اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہک تاں اساں ٻہوں تنگ ہیں، پارلیمنٹ دے وچ وی ݙوہڑے تے شعر، اسمبلیاں دے وچ وی ݙوہڑے تے شعر، ٻاہر آ کے وی ݙوہڑے تے شعر۔ بھائی جان، تہاکوں ٻئی کا شے نہیں آندی؟ اے ڈاکٹر صاحب ہݨ ریسنٹلی اے ݙوہڑا پڑھیا عامر عنایت کیتے۔ سݨو جی۔ اپنے چھوٹے بھائی عامر عنایت میاں شاہانی صاحب کی نذر کرتا ہوں کہ نہ خزاں ݙکھا، نہ بہار ݙس، نہ خزاں ݙکھا، نہ بہار ݙس، جݙاں ترس آئی او ݙیہاڑ ݙس۔ نہ خزاں ݙکھا، نہ بہار ݙس، جݙاں ترس آئی او ݙیہاڑ ݙس۔ میکوں چھوڑ کے جینکوں جٹ بݨائی، اوندی وس ودھا میݙی خار ݙس۔ وت ایویں ݙوہڑے پڑھسن، کوئی لائحہ عمل نہ ݙسیسن۔ انہاں کوں ٻہوں ہی ݙوہڑاں دا شوق ہے، ٻہوں حد توں زیادہ۔ لائحہ عمل ݙیوݨ دی بجائے ݙوہڑے سݨیندے وت، شعر سݨیندے وت۔ بھئی، ایم این اے دا ہک لیول ہوندا ہے۔ کوئی وی انہاں کول لائحہ عمل کانی، کوئی لسٹ بݨی ہوئی کانی کہ ڈسٹرکٹ دی غربت کیویں ختم کرنی، ڈسٹرکٹ دے وچ شعور گھن کے کیویں آوݨے، ڈسٹرکٹ دے وچ میں تعلیم کیویں ڈسٹریبیوٹ کریساں، ڈسٹرکٹ دے وچ میں صاف ستھرا پاݨی گھن کے کیویں آساں، ڈسٹرکٹ دے وچ میں نکاسی دا نظام کیویں کریساں، ڈسٹرکٹ دے وچ میں پولوشن کوں، آلودگی کوں ختم کیویں کریساں۔ نہیں، کوناں ݙسیسن، کیونکہ آندے جو ݙوہڑے ہن، ݙوہڑے پڑھسن۔ تاں وت میں وی آکھیا چلو ݙوہڑاں دا جواب ݙوہڑاں دے وچ ݙیوں چا۔ سابقہ ایم این اے صاحب، توں شعر سݨا نہ جواز ݙس، اپݨی بہادری دا کوئی اعزاز ݙس۔ غریب نال کیتئی تاں پیار ݙس، غریب نال کیتئی تاں پیار ݙس، اپݨی اصلیت دا معیار ݙس۔ اچھا، اسمبلی اچ خزاں خزاں ہے۔ اچھا، اسمبلی اچ خزاں خزاں ہے۔ بھکر ہے کیڑھی بہار ݙس۔ غربت کڈھݨ دا کوئی ڈھنگ چا ݙس۔ اپݨی سیاست دا رنگ چا ݙس۔ اپݨے جرم دی سزا تاں ݙس۔ جیڑھا خان کوں ݙتئی دغا تاں ݙس۔ کوئی اپݨا لائحہ عمل تاں ݙس۔ سݨ کے ساکوں وی آوے چس۔ اگر عمران خان شاعری کرے ہا تاں اے سابقہ ایم این اے دے اتے بالکل فٹ آندے۔ جیکوں جیکوں میݙی ڳالھ سمجھ آئی ہے، اس بھرا کوں میݙا سلام تھیا۔